العلي العظيم الزهراء يريرغا كنغون دعا يدبولت ياري سوسه د زهرا بدري شهيد جغشانا علي بيغبشكت نكسل بيو بودي چراغ خان يا زهرا يا زهرا زهرا تشيع جنازك علي بيغبشك سلبي مد يراني ناي چراغ مبيا زهرا حاجات ان شاء الله التماس تاريخ شد كاشان يا زهرا علي بيغبشك سلبي مد نغبو زهرا يا محبين كن نغبو دريتو بسميا زهرا محبين زهرا كنت علي شمالنو عينو قلي بجمر ديان يا زهرا يا رنگ من دوغي شبو منا يا زهرا يا رنگ من دوغي شبو من سيلي بسو رد خرديان